سیمی روچا جلیل ء کانا نامیں میتگے ء سور و آروسے ہست ات و عیسیٰ ء مات ہم ہمودا ات۔ عیسیٰ و آئی ء مریدش ہم لوٹتگ اتاں۔ وہدے شراب ہلتاں، عیسیٰ ء مات ء گوں آئی ء گوشت، آیاں دگہ شراب نیست۔ گوشتی، او بانک، منا و ترا گوں ایشی ء چہ کار؟ منی وہد انگت نہ رستگ۔ ماتا گوں کارندہ و ہزمتکاراں گوشت، ہرچی شمارا گوشیت، ہما کارا بکنیت۔ اودا آپ ء شش سنگیں کنزگ ایر ات کہ ہر یکے ء 100 تاسے جاگہ است ات و یہودیانی پاکیزگی ء رسماں کارمرز بوتنت۔ عیسایا گوں ہزمتکاراں گوشت، کنزگاں چہ آپا پر کنیت۔ گڑا کنزگش چہ آپا سرریچ کرتنت۔ نوں عیسایا گوشت، پہ دیوان ء کماشا کمکے ببریت۔ آیاں انچش کرت۔ دیوان ء کماشا نزانت اے آپ کہ شراب بوتگ اتاں، چہ کجا آرگ بوتگاں۔ آئی ء چشت و نوش کرتنت، بلے ہزمتکاراں کہ آپ کشتگ اتنت، زانتش۔ نون دیوان ء کماشا سالونک توار جت و گوشتی، ہرکس مہماناں شرتریں شرابا پیسرا دنت، وہدے آ ملار و سرگران بنت، رندا ادنا و ارزانترینا کارنت، بلے تو شرتریں نوکی آورتگ۔ اے معجزہ و عجبتی نشانی کہ جلیل ء میتگ کانایا بوت، عیسیٰ ء اولی معجزہ ات۔ آئی ء گوں ہمے معجزہ ء وتی مزنی و شوکت پدر کرت و مریداں آئی ء سرا ایمان آورت۔ رندا عیسیٰ گوں وتی مات، برات و مریداں کپرناہوم ء شہرا شت و لہتیں روچا ہمودا منت۔